PDM حکومت جي تجویز کيل چونڈ سدھارن اليکٹرانک وارٽنگ مشين جي استعمال جي مخالفت ڪري ڇڏي. PDM سربراه مولانا فضل رحمان چيو آهي ته 4 جولائي تي سوات، 29 جولائي تي کراچي ۽ 14 آگسٽ تي اسلام آباد ۾ مظاهرا ڪيا ويندا. PDM جي سربراهي اجلاس بعد مولانا فضل رحمان شهباز شريف ۽ ٻين صحافين سان ڳالهائيندي چيو ته خطي جي صورتحال انتهائي ڳڻتي جوڳي آهي. خطي جي صورتحال تي فوري طور پارليامينٽ جو اجلاس طلب ڪيو وڃي. مولانا فضل رحمان چيو ته اليکٽرانڪ وارٽنگ مشين جي تجويز کي رد ڪريون ٿا. اليکٽرانڪ وارٽنگ مشين پري پول دھاندلي جو منصوبو آهي. اليڪشن ڪميشن چونڊ سڌارن بابت مخالف ڌر کي اعتماد ۾ وٺي. هڪ سوال جي جواب ۾ مولانا فضل رحمان چيو ته پي پي ۽ اي اين پي جي اتحاد ۾ واپسي لاءِ ڏنل مهلت برقرار آهي. مولانا فضل رحمان وڌيڪ چيو ته موجود حڪومت کي عوام ناهي چونڊيو، سليڪٽڊ حڪومت ڪنهن به چيلنج کي منهن نٿي ڏئي سگهي.